بھئی سربندن کراسا، سربندن مخلوق ءَ روڈ ءَ را بند کتا تو پولیس اسٹیشن سرا لاٹھی چارج کتا، سجیں پولیس فورسز اتکا، سجیں ادارہ اتکگاں، جنی آدمان سرا لاٹھی چارج کتگ، سجیں جنی آدم جتگ انت۔ ما موجود ایں دا، سجیں آپ مسئلہ سرا سجیں مخلوق اوشتاتا۔ نصیب، بسم اللہ الرحمن الرحیم۔ سربندن ءَ گراب ءَ و درپیلہ ءَ و گرانڈانی مخلوق اتکا، سر کراس بند کتا آپ مسئلہ سرا۔ انچو کہ معلوم ہے گراب ءَ را 16، 17 سالے بنتا دنگا آپ مسئلہ ہے، آپ نیست ہیں۔ درپیلہ و گرانڈانی آپ مسئلہ ہے، آپ نیست ہیں۔ 8 روز ساری ما گرانڈانی کراس بند کتا بیتا، ہمیں ادارہ اتکا مئے گوں مذاکرات کتگ، دو دو ٹینکر شمارا دئیں روزانہ، 2 روچا بعد ٹینکر بند کتگ انت۔ گرانڈانی مسئلہ سرا بند کتگ انت، ما پدا شتگیں گراب مسئلہ سرا، ما ڈی جی گپ جتا، ما اے ڈی سی گپ جتا، سجیں ادارہ گپ جتا، گپا سرپد نہ باں۔ ایشی چہ رند ما شتگیں پدا گپ جتا کہ بھئی شما گرانڈانی را آپ داتا، آپ چیا بند کتا، شما کرا پیسہ نیستیں۔ پدا ما جمعہ روچا شتیں سجیں ادارہ گپ جتا، گپا سرپد نہ باں۔ مرچی کہ ما اتکا روڈ بلاک کتا، ایس پی تلایا سجی فورسز ہوتا، پولیس اتکا، جنی آدمان سرا لاٹھی چارج کتا، انی نشتگ انت۔ ما پیغام داتگا، ما نی روڈ پچ کتا، ما سجی مخلوق دا نشتے، سجی فورسز بھی موجود ہیں۔ گھنٹہ یہ توکا اگر آ اے ڈی سی وغیرہ اشی پیداکا، پولیسا مئے وتی ما بلوچی کہ آفیسر ہستا، مئے گوں ریکویسٹ کتا، اتکا براتی مئے کرا دست بستیں ریکویسٹ کتگے، حفیظ صاحب زیاں دگہ سنگتاں کہ گھنٹہ یہ توکا اگر آفیسر نیاتکا، مذاکرات نہ کتشن گوں بیا روڈا بند کریں۔ ما نشتگیں تا کسے آ مذاکرات آئے گئے، ہمیں لکھائیں تے مردمان راضی بکنا، مردمانی آپ مسئلہ حل بکنا، مارا شوق نہیں جنی آدم بیارے روڈ سر بنا دینے کہ جنی آدم سجی اتکا مجبورا آپ نیستیں۔ آپ نیستیں مردم زر دست کجا رسی؟ تو سی پیک روڈ بند کنگ، ایچ پی ایم ایل ایس پی انچوشیں دھمکی دے، بلوچی ترا گرفتار کنا، ترا سے ماؤ گرفتار کنا، گرفتار کن جنے بجا اسرا مگت داشتا چیا؟ گپ جنی ہے واسطے گنڈا گردی کنگے، آ باقی سے سجے جنی آدمان سرا لاٹھی چارج کتا، اشی مذمت کنے پورے مخلوقا بلوچ قوم ایسے ہمیں پولیس بچے کوشتا تھا، ایشا ہمیں ایس پی حکم منتا واسطے جنی آدمان سرا لاٹھی چارج کتا، بلائیں شرمناکیں عملے۔ مارا کس ءَ را شوق نہیں روڈ سر نندگ ءِ واسطہ، بلے چونکہ ما مرچی آپ ءِ واسطہ آئے احتجاج کنیں کہ مارا آپ بدے، ادا پولیس گردی بیتے، ادا پولیس، ادا ہر روچ احتجاج بیگا ہے۔ پہلی روچا ما بس ءِ واقعہ سرا احتجاج بوتا، زیرو پوائنٹ بند بوتا، آ تو پولیس لاٹھی، پولیس ندیستا لاٹھی چارج حوالہ، پسنی زیرو پوائنٹ بند بوتا، سور ما واتا بوتا، ہفتو تحریک بند بوتا، ما ادا نندوک بوتگیں۔ آیانی نیت شروع بھی ہمیں وڑیں مسئلہ آرت کہ بلے مردمان گوشتا کہ بھئی ادا پرامنیں مردمان شانی سر اے وڑیں چیز کنے، ما درستی مردم، مئے سیاسی اختلافات ہر کس دومی گوما استیں، بلے کہ کسے پولیس پہ یا انتظامیہ مئے گوما گنڈا گردی بکا، ما ڈسٹرکٹ گوادر نا پورے بلوچستان ءِ ہر پٹھان، بلوچ، ہر نندوکیں مردم بلوچستانی ہے، آ اے مسئلہ سرا یک بیتے، اے غلطی بے مکا۔ مال منی گرفتگی گرفتار کو تیلانک داتے شم شمارا گرا۔ اچھا، اسی مات سر لاٹھی چارج کو، جنی آدم سر لاٹھی چارج کو، من کے گپے ہیں کو، من اسی انگلی نیچے، من کو انگلی نیچے، مت سیدھا سر گپے ہیں۔ من اسی تو سے گپ وڑا لے، من اسی۔ مئے مردمان دھمکی داتگی، اور ما گھنٹہ پورے، گھنٹہ یہ تک دیگا مردم نیتکا، مئے کو مذاکرات نہ کتے، ما گھنٹہ یہ بعد روڈا بلاک کنے۔ مولانا رو پیغام داتا، مولانا ڈی پی گوشتا گھنٹہ پورا بیتا، ما روڈا ہوتی پورا میں بلاک کنے۔ اے گنڈا گردی کنگا، ایشاں تے لٹ بھی کو، ایشاں حقوقیت بھی کو، یعنی سارا کلا بھی بستا۔ اچھا، کاکا، مئے مخلوق کا بچار، پتہ ایشاں بچار، مئے مخلوق پرامنے عام جنی آدم اتکگاں، جنگ جنی آدم نیتے، آیا لٹ گونا، سجے جنی آدم۔ سر، گپا ہے، یکی گپا ہے، یکی گپا ہے ماسی۔ میڈم، جنی آدم یکے مکا، یکے۔ جنگا، بگار، جنگا۔ ایسا ما تر صبر۔ اور سب کاری۔ کاری نو پرس کے 10000 بیتے۔ ما گوشتا صاحب ادا کسی دوسری بدمعاشی ایف سی کنے، ایف سی کنورٹ کنگی نی لیویز سیدھا ادارہ گون ہے، بلوچستان سرکار گون ہے، ہے نا؟ ما حیران با جنگ کہ آپ شما کسے وہ پولیس و لیویز بیارے کسے چون بکنے۔ اور ادا کسے مئے ہر چیز رائے کی بیتا پرامن بیتا۔ لاٹھی چارج مسئلہ نہیں، لاٹھی چارج نہ ما پہ مرکت ترسا و کس نہ۔ باقی ایشی کہ پیسفلی نشتگاں بیایاں۔ آپ مسئلہ کہ من زاناں کورا نہ گندگا، نیوی ء کسی دوستی سہولت ء برزا نشتا۔ اورماڑہ کسے 7000 سالے مردم نشتگاں، ایریا کسے آئی 24 گھنٹہ لائٹ آپ، ادا کسے آرمی سجیں کیمپاں لائٹ آپ، من ادے چکاں بچاں 7000 سال منی مات گواراں گیلن بڈے ضرور کائے کوکار کناں۔ کوکار کناں، کوکار چون نہ کناں؟ اے جنگ مئے واسطہ نہیں، اے جنگ درستانی واسطہ۔ خاص کر شما کسے وقت ہم سر مات گوار، شما مات گوار۔ آپے و بدے، بجلی و بدے۔